مروچی ما اسپیشل پرسن یا ہمے معذورانی حوالہ گپ جنیں و دومی ایشی پدا بلوچستان یوتھ ءِ حوالہ کہ بلوچستان یوتھ چہ وڑا ہم و بزیں مزنیں طبقہ مئے لازم ناسرجم ہستیں تو اے بابت ما گپ جنیں۔ کامریڈ وحید بلیدی گوں ما ساڑی، وش اتکے کامریڈ، طبیعت جوڑے؟ ٹھیک ٹھاک، خیر وشے، سلامت ہے، ٹھیک ٹھاک۔ جی شرپداراں، انچو کہ ما گپ ءَ اتیں بلوچستان ءِ ورنانی بابت ءَ، تو ڈاکٹر تو چے سرپد بے کہ بلوچستان ءِ ورنا مختلفیں فیلڈانی توکا گندگ بوگا ہم، کمپیٹیٹو ایگزام بی یا پروفیشنل ڈگری گرگا ہم، او وتی بازیں انچیں ورنا ہستیں کہ فزیکلی ناسرجمیں، پدا بھی ہمت و حوصلہ کنگا ہیں، تعلیمی ادارہ ہم سر بوگا ہم، او وتی کوٹہ حساب پوسٹ گرگا ہم، میرٹ سیٹ گرگا ہیں، تو اے بابت چیزے گوشے؟ درستاں چہ ساری تئی باز منتوار کہ تو مارا وتی پروگرام ءِ توکا انوائٹ کو، آورت۔ او پی ٹی وی ءِ ہم ما باز منت ءَ گراں کہ ہر وقت شما کسیں پروگرام کنے مارا لوٹائینے۔ جی، جی۔ اچھا، بلوچستان یوتھ مرچی آ یوتھ نہیں کہ ساری ءَ بوتا۔ بلوچستان یوتھ مرچی سرپدیں، مرچی آ ایجوکیٹڈ ایں۔ جی۔ و بلوچستان ءِ ہرچی کہ ہند و دمگ ہستاں، اسپیشلی ما وتی ایریا ءِ گپا بجنیں مکران ءِ حوالہ ءَ، تو مئے ہند و دمگ ءِ مردم زیادہ وانوکیں مردم آں۔ جی۔ آ تقریباً آئی بیسک ریزن ہمیش ایں کہ مئے مردم زیادہ ڈنا بوتگاں۔ ہاں۔ ڈنا چی پد پدا کسیں آ ہمارا ایجوکیشن ءِ واسطہ زیادہ راغب کتا کہ مئے مردم زیادہ تر بوان آں۔ مئے یوتھ ءَ کہ اے جنریشن ءَ کہ ونتا مرچی آ الحمدللہ بلوچستان نا اے ملک نا دنیا ءِ ہر جاگہ کسیں، ہر ہند و دمگاں تو بچارے کہ آ وتی مختلف شعبہ آنی توکا موجود آں۔ مثلاً ڈاکٹرز بہ باں، انجینئرز بہ باں، یا سی ایس ایس آفیسر بہ باں، یا نوکیں ہم ہرچی کہ پی سی ایس یا بنتیں، ایشی توکا ہم مئے مزنیں دستے ہستیں۔ او مارا کسیں مزید محنت کنگی ایں، مارا وتی یوتھ ءَ کسیں ایجوکیٹ کنگی ایں، او مزید کسیں مئے یوتھ بایدیں دیما بروتیں۔ او آئی سرپد بہ بی کہ ایجوکیشن ہی مستریں مئے ہتھیار ایں۔ انو مئے، فار ایگزامپل، ما وتی مثال ءَ زوراں۔ جی۔ ما بلیدہ زامران ءِ یک دور و درازیں علاقے ءَ چہ اتکگیں۔ جی۔ مرچی ما اگاں ایز اے ڈاکٹر ما مہ بوتیں، ما اے پروفیشنل ڈگری مہ گپتیں، تو ظاہر ما ہمودا بوتگ۔ ما ہچ کت نہ کتگ۔ اے ایجوکیشن ءِ وجہ ایں کہ مرچی ما کسیں تئی دیما ہوں نشتگیں، دنیا ءِ دیما ہوں ہستیں، ایز اے ڈاکٹر ریپریزنٹ کنگا ایں وتی علاقہ ءَ۔ جی، باز جوان۔ جی، شرپداراں، لازم ایجوکیشن ءِ اہمیت وتی جاگہ ہستیں و آئی ءِ ارزشت ءَ کس فراموش نہ کن۔ تو اے بابت ءَ مئے گوما کامریڈ وحید بلیدی ہم نشتہ، وت ہم اوتھل یونیورسٹی ءَ بی ایس ہم کنگا ایں و ایجوکیشن ءَ۔ تو آئی ءِ یک ہمتے کہ وت اسپیشل پرسن ایں، تو آئی ءَ گوشت کنے کہ آئی ءِ قد و بالاد کسان ایں، فزیکلی بوتا، بلے پدا بھی ہمت حوصلہ ئے ہست کہ آ شتا وانگ ءَ۔ تو ما آئی ءِ سفر ءِ بابت ءَ جست کنیں۔ کامریڈ، تو ماشاءاللہ بلاہیں ہمتے، پدا بلیدہ ءِ وڑیں دورپاندیں علاقہ، پدا تو وتی حالات وغیرہ، معاشی حوالہ ہوں غریب و نیزگاریں مردمے۔ تو بگوش ترا اے ہمت چون بوتا، تو تئی ہمت ءِ بابت ءَ گپ جن۔ زاہد بھائی، تئی منت ءَ گراں اور پی ٹی وی بولان ءِ تمام وقت کشت و مارا شرف بخشت۔ جی۔ من وہدے کہ لسبیلہ یونیورسٹی شتاں، ایڈمیشن زرت اور حوصلہ زیادہ فیملی چی دات و پت ءِ خواہشات انت کہ تو برو بوان و یک انسانے جوڑ ببو، آ معاشرہ ءِ تہا آ قوم ءَ پیش بدار کہ مارا بازیں جاگہاں اگنور کنگ بوتگاں۔ ہمے وجہ کہ مئے معاشرہ چی سوسائٹی کہ ہما کہ معذور ہستاں، آنی پیدائشی ایک ہستاں نا۔ اور پدا ما ہمشی ہمت کو یونیورسٹی شتاں۔ منی الحمدللہ بی ایس کمپلیٹ ایں۔ بی ایس کمپلیٹ کتا؟ جی ہاں۔ ایجوکیشن؟ ایجوکیشن تو جی ہاں۔ تو ملازمت ءِ حوالہ کچ جگہ اپلائی کتا؟ الحمدللہ جی ہاں، اپلائی کتا اور ٹیسٹ بھی داتا۔ نائب تحصیلدار داتا، تحصیلداری ٹیسٹ ہوں داتا اور خزانہ بھی۔ تو وانگ ءِ دوران ءَ شتگ ئے، مسئلہ مئے معاشرہ پدا اش انت کہ بلاہیں طبقہ ءَ تو لازم حوصلہ افزائی کن، بازیں مردم کلاگ بنداں، ایر جناں۔ اے معاشرہ مایوس بھی کناں۔ مایوس کناں۔ کہ شما بابا وانے، ما وانگ نہ زانے۔ باز جاگہ ما چو مایوس بوتگوں سر۔ ما درمیان چارمی سیمسٹر کو کلاس فیل بوتگاں۔ شما حوصلہ افزائی دلا شما مایوس کناں تا۔ شما وانے چی کنے ڈگری ءَ؟ باز جوان۔ جی شرپداراں، گپ مجلس دیما روان انت۔ ڈاکٹر فدا، انچو کہ قدرتی، تو وت میڈیکل ڈاکٹر ئے، پرچہ کہ پیدائشی حساب ءَ مئے یک بلاہیں طبقہ ٹرانسجینڈرانی مستیں کہ آ ہمچو ناسرجم آں، او مردین حساب ءَ، جنین حساب ءَ، پدا ایشانی یک کسے پاد پولیو وجہ بی، کسے قدرتی بی، لازم ای قدرت ءِ اثر ہیں یا قدرت ءِ معاملات ہیں، انسان دستی وسیع لیں۔ تو بلے اسپیشل سطح اے حوالہ چی کار بوگا ہیں، آہاں اسپیشل کنگ ءِ واسطہ، آہاں سہولت و آسراتی دیگ ءِ واسطہ، یا کسانی کسے اگاں انفٹ بی، آئی علاج بابت چشیں شمئے میڈیکل حوالہ چی کاری بوگا؟ جی۔ جی، گوشیں کہ اے انچیں چیزے کہ اے چوناہا جینیٹیکلی بی نا، جینز ءِ توکا، ہما جینز کوڈنگ کہ استا، آہانی توکا مسٹیک اگاں بیت ہیں، فیملیل باں۔ خاندانی طور پر یہ وڑیں چیز کائیں۔ چوناہا منی شعبہ و نہیں، میں اسکن اسپیشلسٹ ہوں۔ منی کار و یہ نہیں، بلے چوناہا جینز ءِ توکا یہ چیز کہ باں، خاندان ءِ توکا یہ وڑیں اسپیشل پرسن کہ بہ بنتے، گڑا ضرور آئی خاندان ءِ توکا یک دو مردم کستے یہ وڑیں بنتے۔ فار ایگزامپل، وحید صاحب، انوں وحید کستے ماشاءاللہ باز ہمتیں آئی کہ آ شتا اودا یونیورسٹی ءَ، لسبیلہ یونیورسٹی وڑیں جاہے کہ ونتا، وتارا اے مقام ءَ سر کتا یا پروفیشنل ڈگری گپتگی۔ میگا اسپیشل پرسن باز جنجال ءِ توکا، مئے معاشرہ ہمے وڑیں۔ مئے معاشرہ کسے ایکسپٹ نہ کنت، قبول نہ کنت۔ ایکسپٹ ہی نہ کننت۔ آ وت گوشگا کہ چنچو وقت منا کسے آہاں ہمے وڑ کتا کہ من مایوس بوتگاں، من گوشتا من کالج ءَ ہم یلہ بدیاں۔ بلے اے آئی ہمت ہیں کہ مرچی کسے اتکا وتارا یک مقامی ءَ سر کتگی۔ و آ ہمے گپا گوشیں بچا آئی حوصلہ ہیں، آئی ہمت ہیں کہ پی سی ایس ءِ ہوں ایگزام دیگا ہیں، تحصیلدار ءِ ہوں ایگزام دیگا ہیں، باقی ایگزام توکا یعنی حصہ زورگا ہیں۔ یہ بلائیں گپے آئی واسطہ۔ و مئے معاشرہ کسے باید ہیں کہ یہ وڑیں مردماں سپورٹ بدنت۔ او حکومت ءِ کار ہوں ہمیشیں۔ حکومت ءَ بازیں کسے منی خیال ءَ ایشی واسطہ گامگیج زرتگاں۔ کوٹا ہستیں، اسپیشل پرسنانی کسے کوٹا ہستیں، اسپیشل پرسن ءَ کسے ایڈجسٹ کنگا ہیں۔ او بازیں جاگہ منی خیال ءَ کسے کامریڈ ہوں کرایہ کم ہیں، جہاز بھی، ریلوے بھی، مختلف جاگہانی توکا فیسلیٹیٹ چونے کنگا ہیں گورنمنٹ آہاں۔ نو بازیں جاگہ ہستیں کہ اسپیشل پرسن ءَ باز اہمیت دینتی، اے ملکا ہوں ہمے وڑیں۔ بلے خیر، سسٹم ہمے وڑیں، نو اے سسٹم ءِ توکا زندگ بوگی مردم ءَ، او کامریڈ ہم ہمے سسٹم ءِ حصہ۔ کامریڈ، انچو کہ تو اسپیشل پرسن ءِ واسطہ شناخت کارڈ ہم بی ہو، یک بورڈے ہم نندی، پرچہ کہ ما ہمے سرپد بیں کہ کجام بھی یک مردم یا اگاں یک مسئلہ یا انفٹ ہستیں تو آ medical board D G health نیمگا نندی، تو اے پروسیس ہم ترا کتا یا دنگا اے چیز سرپد نہ ہے، یا حالانکہ آ قانونی طور ہستیں۔ سر، ایسے ہوں بنائتا، یعنی معذور کوٹا سے۔ اچھا، بنائتا۔ جی ہاں۔ دیکھیے ترا سرٹیفکیٹ نہ گتا؟ سرٹیفکیٹ بھی ہستے۔ اچھا، سرٹیفکیٹ کیا داتا؟ سر، یونیورسٹی۔ یونیورسٹی داتا۔ جی ہاں۔ بلے من ترا انفارمیشن دیاں، لس مردم ہوں، باقی ڈاکٹر ہوں واقف ہیں۔ جی۔ میڈیکل بورڈ ءِ سیکرٹری ءَ تو درخواست دیے، ڈی جی ہیلتھ پدا اپروول دا، بی ایم سی ءَ یک بورڈ نندی، ہر روچ نندی۔ پدا ہما کہ مردم کجام انٹرسٹ ہیں، بورڈ ترا باقاعدہ انچو کہ ملازمت سبب میڈیکل بورڈ نندی۔ مطلب، اے حساب ءَ رسی، آ نو سرٹیفکیٹ اہم تریں۔ آئی ءَ بلائیں بورڈ ءِ تر داں، چو یک تر میڈیکل آفیسر ءِ تر داں، تو آئی ءَ وتی جاگہ، آ نو پر ہر جگہ ویلڈ ہیں۔ اگاں کمیشن ءِ پوسٹ بھی، ملازمت بھی۔ سوری سر، تی گپ کٹ کنے۔ یہ اصل بورڈ بھی ہموک ہفتگ بی ایم سی ءَ بھی۔ بی ایم سی بھی ہو۔ بی ایم سی ءَ ہموک ہفتگ بورڈ۔ بلے تو درخواست دیے، تو ہوار بے گو آئی توکا۔ نہ تو مثال اشی کہ آئی باقاعدہ ایک سسٹم ہے۔ ہما پروسیس کسے آ فالو کنتے یا اپلیکیشن دنتے، ایشی اچ بلے کامریڈ گپ واقف نہیں، من کامریڈ واقف نہیں جی ہو۔ یہ کنگی پرچہ کہ بان ہو۔ جی، یہ بورڈ ہستیں، بورڈ کسے نندی تی ہموک ہفتگ نندی۔ یہ درست ہر چی کہ اسپیشل پرسن نا، ہر کیسز کی ہستیں، آ پد چارن۔ چارن تو چی نو آ بورڈ کے دام پدا وتی سرٹیفکیٹ دان، نو آ ویلڈ ہے۔ نو بان تو کمشنر روے، دگہ جاگہ روے، آ نو ایوکا شناخت کارڈ نہ چارا، آ ایشی لوٹنگ گو۔ لوٹنگ گو، جی۔ چنہ باز مردم سوشل ویلفیئر نیمگا رسی۔ سر، ویلفیئر نیمگا است۔ لیکن ای انگا چہ درستاں چہ مستر ہمیشی۔ آ صوبے سطح ہے نا۔ تو گوشے آ سر من کے۔ اصل ڈاکٹر آئیے دیا نا۔ آ گیشتے ویلڈ ہے۔ ویلڈ ہے کہ برائیں بورڈ ہے، میڈیکل بورڈ ہے۔ پرچہ آ ویلڈ ہے، آئی سرٹیفکیٹ ہر جگہ کاؤنٹ ہوئی۔ نو فرض کن تو جاگہ کہ اپلائی کنے، گڑا آئیے بھی۔ نو اے گپانی مقصد شرف دار اشکر کمیشن کہ بھی اگر کسے انفٹ ہیں، کجام بھی حوالہ دا کسے دست ہے، پاد ہے یا کجام جاگہ، تو آئی قانونی طور بازیں کوٹا ہستیں، بازیں جاگہ کمیشن ہے باں یا یونیورسٹی سطح باں، او the post کہ کہاں مردم چیزاں سرپد نہ ہاں، تو اپلائی نہ کنن۔ تو ایشی طریقہ ہمیشہ کہ آپ باقاعدہ باید میڈیکل بورڈ آ سرٹیفکیٹ بگیرن، او اپلائی بکنن، او او دا ہم درخواست توکا مطلب شے کہ اسپیشل پرسن یا معذور کوٹا اپلائی کنن تو لازم آودا آہانی پد الگیں وڑے آن ٹریٹ کنگ بی، آدگہ کینڈیڈیٹ چی جدا، تو لازم آہانی ملازمت بازیں جاگہ پوسٹ اتکا اور مردم نبوتا، پرچہ کہ ایک پروسیس واقف نہ تو ای بابت الما جیڑگی۔ جی کامریڈ، انچو کہ تو وھدے کہ ہمت کتو وانگا اوتھل یونیورسٹی آتکے، جی۔ تو اے سفر ءِ بابت ءَ چونیں ترا مردماں سپورٹ کتا، کواماں ترا کلاگ بستا؟ مئے معاشرہ توکا کلاگ بندوکیں ہوں یک طبقہ ئے ہستیں، بلے باز انچیں ہستاں کہ ترا حوصلہ افزائی کناں، تو اے بابت ءَ شرپ در سرپد کن۔ سر، انچو کہ تو سرپد بوگا کہ یا یونیورسٹی ءَ شتاں نا، اولی رندا من انٹر بوتاں۔ اور لہتیں انچیں سنگت ہستا، وتی علاقہ ءَ اتاں، آ منا حوصلہ افزائی دات کہ تو باریں ہمتی کتا اتکگے، اے قدر مذہب ہستگے۔ اور لہتیں انچیں مردم بوتگاں کہ وت مایوس بوتگاں اور منا اشاں چو کتا کہ تو موانے بروے، یونیورسٹی یلہ بدیے۔ پدا بھی من وت ہمت کتا اور وتی چے گما، ہمت گما نارائنتا، وتی وانتا و الحمدللہ بی ایس کمپلیٹ تو کتا۔ نام گے کہ شہید ایوب بلیدی ءِ چک کہ نماسگ کہ نام ایوب بلیدی، جی۔ آئی ترا مزنیں سپورٹ کتا و ایشی بابت چیزے گوشتی، کلوز بوتا و نزدیک بوتا؟ جی ہاں، منی کلوز بوتا، شہید ایوب بلیدی نماسگ بوتا، نماسگ ہے۔ آئی منا بھی حوصلہ داتا کہ تو اے کامریڈ گوشگ ءِ مقصد ایش انت کہ ما کسے مثال اودا کہ بوتگاں، فار ایگزامپل وانگ ءِ ٹائم ءَ، ما اگاں ہر وقت کہ مایوس بوتگاں، چی بوتگاں، گڑا ایوب منا کسے چی کتا، سپورٹ داتا، و ایوب بلیدی کسے منا ہر وقت دلاسا داتا، و منا اے ہمت داتا، کریج داتا کہ ما کم از کم وتی وانگ ءَ یلہ مکناں۔ مہلوکات ءِ کسے گپاں گوش مداراں۔ اگاں مہلوکات ءِ من گپ مرچی گوش بداشتیں، مرچی من اے مقام ءِ سر کسے سر نہ بوتگ۔ باز جوان۔ جی شرپ داریں اشکنوکاں، لازم اے قدرت ءِ فطرت ءِ معاملات ءِ انسان ءِ وسی چیزے نہیں، بلے اے ہوں مئے معاشرے توکا تو بازیں انچیں گندگا ئے کہ اسپیشل پرسن گوشے، معذور گوشے، وتی زندگی توکا کار کنگا ہاں، سماج معاشرے توکا وترا کنٹریبیوٹ کنگا ہاں۔ تو اشانی حوصلہ افزائی کنگ المی ایں۔ نوں مئے کرا یک طبقہ ٹرانسجینڈرانی من شروعات ءَ گپ جا، اے ہم قدرت ءِ معاملات ایں، اشانی سرا ہم اشانی دلبڈی حوصلہ افزائی لوٹی۔ ما اشاں مفتا غلط گوشیں کہ بے اشانی وتی حساباں غلطی ایں، بلے نہ، اے وڑ نہ، میڈیکلی حوالہ کہ قدرت نظام ایں کہ آہانی حسابا ناسرجم بوتگاں۔ تو ایشانی زیادہ مردم کہ اسپیشل پرسن ءِ نام دے بوتہ تو آدگہ مردماں چی آ زیادہ شتراں و آہانی خیال دارگ و رہنمائی کنگ سک المی۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگی۔ ڈاکٹر فدا، انچو کہ گپ بوگ ءَ یوتھانی سرا، یک یوتھ کامریڈ شکل ءَ ہم موجود انت کہ وتی معذوری ءَ ہم اودا سر بوتا۔ وانگ ءِ رجحان خاص کر مکران ءَ زیادہ انت، بلوچستان ءِ سطح ءَ ہست انت، بلے مکران سک زیادہ انت۔ تو اے رجحان ءَ چہ وڑ گندے؟ سر، ما کسے نوکیں نوجواناں گندگا ایں کہ بلوچستان ءِ یوتھ نوں باز سرپدیں، آ فہمیت، آ زانت کہ ایجوکیشن ءَ چہ بعد منا کسے دگہ راہ نی۔ و ایجوکیشن ءَ آئی مستریں سلاہ ایں۔ مرچی آ ایجوکیٹڈ ایں، آ درستیں چیزاں سرپد ایں۔ مرچی آ دنیا ءِ ہر پڑ ءَ کسے کامیاب بوگا ایں، وجہ ہمیش ایں۔ اگاں فار ایگزامپل ایشی ہچ مہ ونتیں، اسپیشل پرسن تو فار ایگزامپل وحید ءِ مثال، اگر ہچ مہ ونتیں کجا کسے وتارا یک ڈگری یا کسے پروفیشنل ڈگری تو کسے اتکگا۔ مرچی مئے نوجوان آگاہ ایں، آ سرپد ایں، آ زانت، آ زانت کہ من چے کنگی۔ او ما آہی باندات ءَ بالکل صحیح گندگا ایں کہ مئے بلوچستان ءِ یوتھ ہر چیز ءِ بارے نوں اویئر ایں۔ آ اے چیز ءَ نہ سمجھگا ایں کہ منا سہولت نی، منا اسکول ءِ مسئلہ ایں یا منا دگہ چیز ءِ مسئلہ ایں۔ آ پورے ملک ءِ توکا تو ہر جاگہ برو مرچی مارا مئے نوجوان ترا کسے گندگا کیت۔ او اسپیشلی مزن مزنیں یونیورسٹیانی توکا، مزن مزنیں شاہ دربرانی توکا یا ہما دانشگاہ کہ است ہمانی توکا ترا ملنا مئے نوجوان۔ او منی خیال ءَ اے شریں چیزے، اے پازیٹیو تھنکنگے۔ او مردم باید ایں پازیٹیو بہ بی، ہر حوالے، ہر فیلڈ ءَ چاہے بیتیں۔ میڈیکل بی یا کجام بھی کسی فیلڈ بیتیں، یا پالیٹکس بی یا چونیں جاگہے کہ بی، مئے نوجوان ءَ کسی پازیٹیو بوگی او آہی مستقبل ءَ ما شریں اندازے ءَ گندگا۔ اچھا۔ کامریڈ، ترا وت چے وڑیں دگہ شوق، شاعری بہ بی یا دگہ گیم وغیرہ، چے چیزے تئی ایکٹیویٹیز وتی چی انت، مصروف چون وترا کنے تو وتی شوق ءَ بگوش۔ سنگتانی گوں گپ جنگ، مجلس کنگ۔ جی۔ سنگتانی گوں گپ جنگ، دیوان ءَ، ڈسکس ءَ، ڈیبیٹ ءَ، اے معاشرے مسئلہ جیڑھانی سرا ڈسکس کناں۔ تو بساک ہم بوتگے، اسٹوڈنٹ تنظیمی بستن تو اودا ہم ہوار بوتگ کار کتگ؟ جی ہاں، اتل یونیورسٹی ءَ بوتگاں، تراتیات۔ اودا چے بوتگے، اودا چے بوتگ؟ ما جنرل سیکرٹری بوتگاں ہاسٹل ءَ۔ جنرل سیکرٹری بوتگے۔ جی ہاں۔ گڑا بساک ءِ تھرو ءَ تو نوجواناں چے وڑ گندگا کہ چون کار وانگا؟ وانگ ءِ رجحان است، بلے وہدے کہ اسٹوڈنٹ یونیورسٹی لائف ءَ کاینت انت، وتی کورساں محدود بنت انت۔ اور جنرل بک بھی نہ واناں۔ اور بعض چیز است، مسئلہ است نا، اسٹوڈنٹانی جندانی، اور انکم ایشو بھی باں۔ ہاں۔ اور ہاسٹل ءِ فیسانی، ہاں۔ یونیورسٹی ءِ انچیں طبقے اسٹوڈنٹ استاں غریباں، ہاں۔ چہ علاقہ چہ دوراں، ہاں۔ کاینت وانگا، آنی پدے ما سپورٹ کنگ بہ بیت۔ ہاں۔ تو گڑا وت جنرل کوان کتاباں گیشتر وانے، ترا شوق انت لٹریچر است؟ لٹریچر کم باز است انت، یا۔ ہاں۔ چو جنرل بک وانتا۔ جنرل چی ہے؟ کجام قصہ، کہانی؟ کہانی نا، جنرل بک بوتا، ہاں۔ نوشت بوتا۔ ہاں۔ چہ بلوچی، سر شعر۔ باز باز۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، گپ مجلس بوگا ایں، کامریڈ وحید وتی قصہ بیان کنگا ایں، تو لازم اے یک ہمت ہے کہ اے چہ دور درپاندے علاقہ اتکا و اوتھل یونیورسٹی بی ایس سی ہم سرجم کتا، ملازمت حسابا تیاری ہم کنگا ایں۔ لازم اے ذمہ داری ہے کہ ما اے وڑیں مردمانی رہنمائی ہم بکنیں، آنی مدد و کمک بکنیں اور تو اے حوالہ کار کنگ ضرورت است۔ ڈاکٹر صاحب، تئی وتی فیلڈ اسکن ءِ گیں، ما ترا اسکن ءِ حوالہ لازم جست کنیں، مجموعی طور ءَ اسکن ءِ حوالہ چہ وڑیں بیماری نادراہی ہستاں، او اسکن ءِ فیلڈ بلوچستان سطح چہ وڑا دیما شتا، مطلب علاج ءِ معاملات ءِ حوالہ پرائیویٹ کلینک ءِ شکل ءَ یا سرکاری اسپتالاں چہ وڑیں سہولت و آسراتی است کہ مردم انگا کراچی ءَ روگ ءِ نوبت است، ادا علاج بہ ہوں؟ بچا ایشیں کہ یک وقتے بوتے کہ اسکن ءِ ڈاکٹر ادا باز کم بوتگاں۔ مرچی الحمدللہ بلوچستان ءِ ہر کونے ءَ تو برو، ترا یک اسکن اسپیشلسٹ کم از کم ملی۔ ہاں۔ اے یعنی مئے خوش بختی کہ ہر جاگہ ہستاں۔ اسپیشلی کوئٹہ ءِ توکا مئے دارالحکومت ءَ، اودا و ہمے وڑ باز ءَ ماشاءاللہ کہ مردماں ضرورت نہ کپی کہ آ کراچی ءَ دگہ ہند و جاگہے برو۔ انوں مئے مثال پرائیویٹ ہوں ہستاں، شریں، شریں سیٹ اپ ہستاں۔ او مئے سرکار ءِ توکا ہوں بی ایم سی مثلاً یا سول ہاسپٹل ایں، سنڈیمن پروونشل ہاسپٹل یا باقی مئے کر و گورے ہاسپٹل ہرچی کہ ہستاں، آہانی توکا ہوں مرچاں شر شریں ہاسپٹل ہستاں، شر شریں ڈاکٹر ہستاں، او فیسلٹیز ہوں ہستاں۔ ہاں۔ مثلاً ما مختلف شعبہ آں، مختلف ڈیزیزز ہستاں، آہانی لیزر وغیرہ ہم ما کنیں۔ مثلاً آہانی ٹریٹمنٹ گورنمنٹ سیٹ اپ ءَ ہوں شریں اندازے ءَ ہوں بی۔ ہاں۔ ایشی ءَ چہ علاوہ پرائیویٹ سیٹ اپ ہوں ہستاں، مثلاً منی جند ہوں پرائیویٹ کنگا ایں، یا باقی دگہ مئے ڈاکٹر ہرچی کہ ہستاں پرائیویٹ سیٹ اپ ءِ توکا نشتگاں و شریں اندازے ءَ مہلوکات ءِ خدمت ءَ کنگا۔ و اسکن ڈیزیز ءِ واسطہ زیادتر مردم نوں مرچاں ہمدا پریفر کناں۔ ہاں۔ وتی صوبہ ءِ توکا نشتگاں، بلوچستان ءِ توکا نشتگاں۔ ہاں۔ و آ بلوچستان ءِ مہلوکات کم مردم اودے رجحانات نوں کم بوگا ایں کہ آ کراچی ءَ برواں یا اسلام آباد ءَ برواں یا دگہ جاگہے برواں۔ شر شریں اسکن اسپیشلسٹ ترا ہمدا ملی۔ ہاں، باز خوب۔ جی شرپداراں، گپ مجلس بوگا ایں مختلفیں حوالہ بلوچستان سطح۔ تو ما کامریڈ وحید ہم نشتہ، کامریڈ ہم۔ کامریڈ ترا بلوچی ساز زیمل ءِ شوق است، سروز گوشدارگ ءِ یا تمبورگ ءِ یا ترا عارف ءِ گشندہانی کہ ترا سوت دوست بی، تو برے اے حوالہ تو گپ بجا۔ جی الحمدللہ، ساز زیمل ءِ شوق بھی است۔ اور شعر شاعری بھی بھی۔ تئی پسندیدہ گلوکار کئے ایں؟ منی وہاب بلوچ۔ وہاب بلوچ۔ جی وہاب ہاں۔ من کنشن بلیدہ گی۔ بلیدہ جی ہاں۔ ہاں۔ وہاب ءِ ترا یک شعرے لازم یات بی، اچھے بندے، مصرعے، سوت حساب تو الہانے بکن، اگاں آواز تئی وش ایں، اگاں آواز وش نہ ایں تو انچو بگوش۔ بل شعر جندا تو بگوش۔ شعر ساما یاد نہیں۔ یاد نہیں۔ تو کجام بھی شاعری شعر یاد ایں بگوش۔ نورکان ءَ یاد انت۔ بگوش۔ یک دو بات چرے۔ ہاں۔ بیا کہ من ءَ تئی زہیرے گوشاں، کانچے وڑا بچے کندے پرشاں، واہ۔ عشق مکان ترا راستے گوشاں، واہ۔ کانچے وڑا بچے کندے پرشاں۔ بلے آواز برز کن بگوشی، تئی آواز خراب نہ انت، تو پریشان نہ۔ بیا کہ من ءَ تئی زہیرے گوشاں، کانچے وڑا بچے کندے پرشاں، عشق مکان ترا راستے گوشاں، کانچے وڑا بچے کندے پرشاں۔ واہ۔ جی شرپداراں، انچو مجلس دیما روگا ایں، کامریڈ وحید ہم وتی قصہ و کہانیاں بیان کنگا ایں۔ تو اے مجلس ءَ زیبدار کنگ واسطہ لازم مئے یوتھ ہوں، ایشانی حوصلہ افزائی و دلبڈی ہوں المی، تو ایشانی کردار و کارے والا۔ ڈاکٹر صاحب، انچو کہ تئی بچک ءَ ہم یک پروگرامے سوت ہم گوشتا و تو ہم بندش جتا۔ جی۔ و دگہ انچیں بازیں مردماں کہ بچا دنیا ءِ دیما شتگیں ما سوسائٹی ءَ بچاریں، یورپ ءَ بچاریں، و مئے ہمساہگ